منہ چمیا، انت منی و انا منہ۔ غازی دا لقب اتھائیں ݙتس۔ انت الغازی، توں میݙے اچوں ہیں، میں تیݙے اچوں ہاں۔ میکوں اللہ دی قسم ہے، ایہو جئے چھی علی کربلا دے وچ عباس دے نال ہن، جیلے چادر لتھی ہے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ میں پردے قربان کراں۔ لڳا ڳیا ہاں، میں کھڑداں۔ جیڑھا حق آ، او پتر جیوی، ہک دفعہ میں سید غریب دو ݙیکھیں۔ تھکے تے نبھے ٻیٹھے۔ اے ہے بخت دی جنگ۔ 17 دفعہ کربلا آئے اجازت منگݨ۔ جیلے سارے ہاشمی مارے ڳئن، پچھے بی بی زینب دے خیمے دے در تے آہدے، بھیݨ بھراواں ایہا ڳݨی ہئی تاں میکوں گھن کیوں آئے ہو؟ پچھے حسین آہدے، لہٰذا کھڑا رہے، تیݙے بعد ایندی چادر نہ بچسی۔ عباس آہدے، میں ݙیکھ نی سڳدا۔ واہ بھائی واہ۔ شاباش۔ پڑھو بانیاں۔ ݙو لفظ ٻئے آکھساں۔ بڑا مشکل ہے۔ عین علی آلی وردی حسین پوائی ہے۔ نیزہ ݙتے، تلوار نہیں ݙتی۔ تھکا تاں نہ ٻیٹھا۔ ست دفعہ خیمے دے در تے آئے۔ بی بی زینب آہدی، ول آ۔ جیلے ستویں دفعہ ولائس، آہدے، نہیں بھیڄݨا تاں میں اللہ کنے موت منگساں۔ ایویں چوہٹ سیدزادی دو بی بی زینب اشارہ کر کے آہدی ہے، تیݙے بعد انہیں دا کوئی رہ ڳئے؟ قدم چمے نے، آہدے، کھڑݨ تے میݙا دل نہیں آہدا۔ جیلے غازی خیمہ چھوڑے، 70 سیدزادی آکھے، انا للہ و انا الیہ راجعون۔ بی بی زینب آہدی ہے، ہݨ ہر کوئی اپݨی چادر دا ضامن آپ ہے۔ واہ بھائی مجلس ہے۔ میں کیا پڑھاں؟ میں کیا پڑھاں؟ میں کیا پڑھاں؟ اجازت تاں ہے کوئی نہ۔ میں کیا پڑھاں؟ مجلس ساݙی تھی ڳئی ہے، تھی ڳئی ہے۔ ݙو لفظ آکھݨ ݙینے۔ قبلہ، سینے اچ بازو کٹن، جیلے بازو کٹن، خیمے دے اڳوں گھوڑا بھڄائس، راساں منہ اچ ہن۔ پچھے بی بی زینب آہدی ہے، بے خون دا نہ شہید تھی۔ ہݨ ونڄ میݙا علماں والا، سجدہ ݙے، میں شام اچوں تھی آساں۔ اللہ گواہ ہے، نیزہ لڳے، غازی لتھے۔ جیلے غازی لتھے، حسین آہدے، وا حجابا، ہائے او زینب تیݙا پردہ۔